ሻሎም ሻሎም ቤተሰብ እግዚአብሔር አምላኽ ሰላም ጸጋ ናይ ክርስቶስ ምስ ኩልኩም እዩ ከመይ ጸኒሕኩም እዝን ዝበለጸ መዓልቲ ዝኸውን ዝበለጸ ናይ እግዚአብሔር ቃል ዝብል ፕሮግራም ናዩ ሎም ድማ ነዚ መዓልቲ ዝኸውን ናይ ህይወት ቃል ሓቢርና ክንካፈል ኢና ኣነ ሓኹም ሰላሐዲን ከም ክርስቶስ ዝገልጽ ትውልዲ ዓለም ለኻው ቤተ ክርስቲያን ስቶክሆልም ስዊድን ፕሬዝ ጋድ ሎም ንካፈሎ ቃል ውሳኔ ድሕሪ ጸሎት ዝብል እዩ ሪኹም ብሩኻት أزيوم وحدات كريستيانات يوم نزي نجار زتقوملو وساني دحر ጸሎት عينت هيوت سلوم تبزحنا كريستيان ጸሎት دحر وساني هيوتنا نايزو حدو كريستيان جن وساني دحر ጸሎት يو ጸሎት دحر وساني دحر ጸሎتن ببينيو ريخوم وساني دحر ጸሎት እንታይ ማለት እዩ وساني دحر ጸሎት ማለት ኣብ ኩሉ ነገራቶም ንኣምላኽ መስሓተቱ ከምቲ ሱ ዝበሎም ድውስኑ ሰባት ማለት እዩ وساني قدم ጸሎት ማለት ከመይ እንደሕሪልኩም ንድደለይዎ ውሳነ ምስ ወሰኑ ሽዑ ጽሊ ሰባት ማለት እዩ እቲ ተኽክለኛ ክኸውን ዝግብኦ ግን ቅድሚ ምውሳንኩም ምጽላይ ምኽንያቱ ገለገለ ውሳኔታት ኣብ ህይወትና ንውስኖም ኣብ خسارኩም ጹልና ኾልዮም ገለገለ ውሳነ ኣብ ህይወትና ንውስኖም أزيوم أقدست وسانو خونو خوليهم أزيوم أقدست وسانيتات خونو خوليهم ناي قدن مريحنات أملاك الرخول لهم زلنا وسانيتات خونو خوليهم عبد ساعتتي نجزي أبيهير قدمي وسانة موسانا متصلاي زي تلامدنا سبات اندحر ديك ويناغن هندبت شعور دمتخون سماعين خلنينا مخنياتو أي تلامدنا يون مسحف قدسنا يسوس كريستوس هيوت اندحريكم مو يسوس كريستوس أب نفسه وكف وسانيتاتنا هيوتو دمسنا يبو يزقدم نيرو يسوس سقوا قدم موسانو متصلاي كاب تلامده أنا نسخ من دقا كساب كندي زيد لينا لكم ليتحاسو لوقاس معرف شدشت تقص 10:55 كونه دمايلو بتور حاتتي كصلينا كرنده يبه ليت بملئتا بصلوتنا بأملاخ نغيحو حدره يسوس كريستوس ليت بملئتا نابو نغيحو زحدرو قداي نيرو ويم مخنياتو دحر ليت بملئتا نغيحو محدارو دحريو زوسونو أقداسي وساني أب أقولقلوتو نيرو نا أقولقلوتو دتحاريو نتسيح زوزولا أجندا خقصلو دتحاريو سماي زمدبهم اتم 12 حواريات بلقع كوبسهم نيرو يسوس نعوم نخوت جن سؤالي كون ناوتيوم أقدمو ملو ليتي أبصلوت حدري يسبل دحر مصلاين تاير ريو تصحى سلسته مدر مسوق حد مايلو ندق مزامرتو نابو صوعهم بزحات صعبو نيرو ميمصويعوم نعوم نابو صوعهم كاباتاتهم دما حواريات ايو زسميهم 10 كلتا حري አይገርመኩምን ሶይሊ ኮነ ግን حريوم أقدمو أبصلوت نغي حديري ስለዚህ ገለገለ ነገራት እንተዳ አቀድምኩም ደይጸልይኹምም ውሳኔኹም ጌጋ ክኸውን ይኽእል ጌጋ ውሳነ ጌጋ ውጽኢት ይዘምጽእ ጌጋ ውሳነ በጌጋ መንገድ ይወስደካ ክንደይ ኣብ ህይወትና ብዙ ሕዘይድል መንገድ ሒዞምና ዝኾዱ በጌጋ ስለዝወሰና የሚዩ ኣሕዋት ኣብ ሃይዌይ ተጋጊኻ እንድሕራአቲኻ ነዊሕ ክትከይድ ትኽእል ኢኻ ቀልጢፍካ ከይትምለስ ትኽእል ኢኻ ምኽንያቱ ሃይዌይ ስለዝኾነ ልክዕ ገለገለ ናይ ህይወት ውሳኔታት ድማ ከም ሃይዌይ ነዊሕ ሒዞም ክኾኑ እዮም ምኽንያቱ ስለዝኣተኻየት ውሳነ ታስዋይ ናይ ጸሎት ህይወት ክህልወና ኣገዳሲ እዩ ንምንታይ ምኽንያቱ ኣብዚ የድሉ ውሳነ ነገራትና ብዘይድል መንገዲ ሒዝና ይኸይድ መጣ ስለዚ ምሳሌ ምዕራፍ 3:6 ኢልዎ ኣብ ኩሉ መንገድኻ ንዕኡ ሕሰብ ኢሉ ንሱ ኸኣ ኣካይዳኻ كأنعيو بعلي يفلت أيتبل نجزي أبيهر فرح كبكفو دم رحق ريخون بروخات ديت اللي سبات بعلي يفلت سلو سواتهم ديت اللي سبات فرحة أملاق ديم لهم سواتهم ديت اللي سبات تحتات سيكونوا سواتهم مخنياتو من يوم تسليت اندحري الكومني تحتات سواتهم لتسليو أب كل نجراتهم يجزي أبيهر يزفلت سلو سواتهم لتسليو داسواي تصلوت ناي تحتات سوات هيوتيو ጸሎት ናይ ትሕትና ዝመልአ ልብ ዘለዎም ሰባት ህይወት እዩ ስለዝሎም ማዓንቲ ቃል እግዚአብሔር ከም ዝብለና ኣሎ ቅድሚ ምውሳንኩም መጀመርታ ጸልዩ ውሳኔ ድሕሪ ጸሎት ተላመዱ ውሳኔ ቅድሚ ጸሎት ግን ኣይትላመዱ ምኽንያቱ ዋጋ ከኽፍለኩም እዩ ስለዚ ቅድሚ ምውሳንኩም መጀመርታ ኣምላኽ ስለቲ ነገር እንታይ ይብል ጸልዩ ሽዑኡ ትኽክለኛ ውሳነ ክትወስኑ ጥበብ ክትረኽቡ ኢኹም ጥበብ ትኽክለኛ ውሳነ እያ ተወስነካ ብጥበብ ተወስኖ ውሳነ ድማ ውጽኢቱ ጽቡቕ ይኸውን
ኣምላኽ ባርኽኩም ንስኹም ብሉጻትን ብሩኻትን ኢኹም ሻሎም